ومنزل الشفاء ودواء حمدا لمنزل الدواء ودواء ومنزل الشفاء ودواء حمد الجبال بالدخاء ليرفع به عن البراء ثم على من حيث ثمر يفرق بلا بد وفاسق بالخرل محمد طبيبنا اللكيم أفكى سلامي ربنا الكريم والآل وصحبه ذوي الخلائق متى جسوا الأصنام بصفاء هذا وإني يوم سأوجاي متقيا كون مهجري بداي واستقي اليه ما الى درر ختم سني حتى اراني مقتدر يا ربنا يا ربنا يا ربنا يا ربنا يا ربنا فاقدرنا بجاه خير العالمين اكرمي ثم بيمن رمضان وأفضل جلاه يا رحمن يا رحيم يا بر يا كريم يا عظيم في ذنوبنا تقبل منا وأبلغنا وتجلصنا وأنزل يا ربنا خير اللقاء من كان من خف من سبيل خل وقبلنا عذاب والمسايا وكفنا الأفاتي والرسايا وقبلنا خصم على تحاتي وكفنا الكسل في الأوقات يا بر يا لطيف يا مخافي يا من له أمر ولا يا صافي أنزل صفاءك مكان داي ولا تحملا بالابتلاء وأنزل النفق مكان الدر وأنزل خير مكان صخري وأنزل قنا مكان جخري وأنزل جود مكان بخري وأنزل قنا مكان فخري وأنزل سكر مكان كفري واشفي جميع المسلمين خاجلا ثم خيم خوفا وحزنا وخاجلا ونجيهم وخافهم وتنبهم ولا تواخذهم بذكر تنبيهم فإنهم وإن أسوك يا أخر لخفلة لم يسركم بك أخر ما جوك يواجه في دار وإن يمكن ba yàlla fal ko def ko muy xutbu borom bi li tax way wi wolof dafa waroon di yaaram dama nar gaa yi jàngul nu xam borom bi ma gañ ko te way ko ndaxte mu dolli ma ay may jëwel sëñ na war yéen gañ boromam ma nettali fi ay jalooreem te suli fi ay nam te waxar baax yi tax mu xam boromam te xëj ya yàlla fal xam nañu maqaama ca xar baax yaat ca may ya xam boromam ca waliw yaat ca xaw si ya sax fa diiwaan ca xutbu yaat ca ndar ya tagg boromam
cekki jalla daqe seytaane ak idaayam fa sunuy maaj muy taxawee faratay boromam cekki jalla te benn mi xam-xamam ba far yor xaliwa xalima boromam ba àgg ca yàlla àgg ca ngeen gi yonem nu soppi ko soppi lépp muy boromam dama saxal na foofee ci xaari bakkan ci ay at ci boole tagg ak julli ak wéetal boromam ba fa see mel ni suukar far ci yonem ci moom muy moom ci baatin ci borom bi rabbil karim